التماس دعا برائے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، رب صل علی محمد وآل محمد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام، اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام۔ اللہم صل علی محمد وآل محمد۔ اکھاں بند، صلوات بلند، خاندان۔ مجمع وسیع ہے، جتنے حاضر ٻیٹھے ہو، واجب سمجھ کے بلند صلوات تلاوت فرماؤ۔ چھیواں لال ولایت دا فرمیندے، جیڑھا بندہ ساݙی آل تے خوش ہو کے درود بھیجے، امام فرمیندن، ول ہوں بندے دے رزق اچ کمی نہیں ہوندی۔ سارے صلوات تلاوت فرماؤ۔ نعرۂ تکبیر، خالق دا نام بلند ہے، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ایویں نہیں جیویں نام علی بلند ہے، ݙوہیں ہتھ بلند، خیبر شکن، نعرۂ حیدری۔ ہک مل کے صلوات خاندان زہرا تے تلاوت۔ زیادہ دیر نہیں، فقط حاضری۔ ہکو جملہ غربت دا، جیندے تے علی دیاں دھیاں دی مہر ہے۔ ہر اکھ نہیں روندی غریباں دے غم وچ، حیا والی اکھ روندی ہے، بے حیا کوں کیا پتہ علی دی دھی کیویں لٹیندی رہی۔ جتنے حاضر ٻیٹھے ہو، ہر مجلس، ہر منبر پاک تے آہداں، کتھائیں جنازہ ہووے تے شاہ صاحب رش ہووے 50,000 دا، تاں اوں جنازے وچ ہر بندہ تاں نہیں روندا، او جیندا کوئی نقصان ہووے۔ پہلی سطر مصائب دی پڑھداں، سمجھ آوی تے ہے ضرور چا کریں۔ دعا منگداں شالا کوئی دھی رسیاں پا کے پیکے شہر نہ آوے۔ واہ واہ، بھلا ہووے جنہاں حل کیتی۔ بسم اللہ بابا، او روندے جیندا کوئی نقصان ہووے۔ ہاں جو وس اچ نہیں ہے، وس اچ ہے ضرور کیتی کرو۔ کیا پتہ کہیں دے پاسے نال سجاد خون ٻیٹھے روندے ہون۔ شالا کوئی دھی، بس ہکو لفظ امید دا، رسیاں پا کے اپݨے پیکے شہر نہ آوے۔ اس علاقے آلیو، جیویں اصغر دی ماں رباب ہئی۔ جݙاں حلب دے بازار اچ علی دیاں دھیاں آئیاں تے ظالماں نے اعلان کیتا، جنہاں بدلے گھنݨن گھنو، علی دیاں دھیاں حلب آ ڳئیاں۔ اس علاقے آلیو، حلب دا ناں ہر کہیں سݨیا، بزرگ ذاکر پڑھدے ہن، جیویں حسین دی دھی سݨیا ہے نا، ٹر پئی ہے، ماں دے سامݨے آ کے کھڑ ڳئی ہے، ہتھ جوڑ کے آہدی، اماں توں آہدی نہ ہاویں، میݙا نانکا گھر ہی حلب وچ ہے۔ اماں میکوں ݙسا، میݙا نانکا گھر کتھاں ہے؟ بی بی آہدی ہے، کیا منگسیں؟ نویں در منگسیں، نواں لباس منگسیں؟ لفظ سمجھ آیا تے پہلے بندے توں گھن کے آخری بندے تک ہائے ضرور کرے۔ جݙاں بی بی آکھے نا، نویں در منگسیں یا نواں لباس منگسیں، ماں کوں ہاں نال لا کے آہدی ہے، بابے دے بھیݨیں واسطے ترے چادراں منگسیں۔ واہ واہ، بھلا ہووے جنہاں ہے کیتا۔ بسم اللہ۔ بابے دے بھیݨاں واسطے ترے چادراں منگساں۔ پہلا ویݨ ہے، جھولی پھیلاؤ۔ سید ہاں، مولا دا ذاکر ہاں، مولا دا زوار ہاں۔ بندہ جتنا غریب ہووے، کہیں دی منت نہیں کریندا۔ بھرا مجمع ہے، میرا وطن ہے، گھر ہے، علاقہ ہے۔ تساں قدر نہیں کرنی تے کہیں کرنی ہے؟ میں ہتھ ٻدھی کھڑاں، آکھݨا میں ایہو ہے، پہلے ویݨ تے رووݨ نہ آوی، اتنی ہائے کریں جو نال آلا مومن تیری ہائے دا گواہ ہووے۔ او بی بی راضی ہوسی جیڑھی شام اچ ٹر کے آئی ٻیٹھی۔ سیݨ فرمایا، سکینہ، اے او ڳلی نہیں جتھاں میݙا پیکا گھر ہے۔ جݙاں او ڳلی ہوسی نا، ول میں تیکوں ݙسیساں جو تیݙا نانکا گھر کیڑھا ہے۔ سیݨ آہدی ہے، میں دید ماں دے چہرے تے رکھی، متاں اماں درد کولو، ݙکھ کولو نہ ݙساوے جو میݙا نانکا گھر کیڑھا ہے۔ بی بی آہدی ہے، ہک ڳلی دا موڑ آیا، میݙی ماں میݙا مونڈھا ہلایا، میݙا سر چم کے آہدی ہے، سکینہ، او جیڑھا وݙا دروازہ ہے نا، تیݙا نانکا گھر ہے۔ میں بسم اللہ کراں، بھلا ہووے جنہاں ہائے کیتی۔ میری توقع توں زیادہ رو ٻیٹھے ہو۔ جیڑھا وݙا دروازہ ہے، او تیݙا نانکا گھر ہے۔ ہتھ میری سیݨ دے، حسین دی دھی دے ایویں ٻدھے ہوئے۔ جیڑھی ڳل اچ رسی، اوہا حسین دی دھی دے ہتھ اچ رسی۔ آواز اتھائیں ٹھیک ہے، میں ہݨ ہک ویݨ سݨاواں۔ ٹر پئی ہے عزادارو، کناں آلا خون چولے تے ڈھاندے، پیراں آلا خون زمین تے ڈھاندے۔ جتھوں میݙی سیݨ قدم چیندی ہے نا، عزادارو، حلب دیاں چھوٹیاں چھوٹیاں ٻچیاں دی جݙݨ نظر پئی ہے نا، او ساریاں کٹھیاں ہو ڳئیاں تے معصومہ دے پچھوں ٹر پئیاں۔ ہکی ݙوجھی دا مونڈھا ہلا کے آہدن، غور نال ݙیکھو، جیڑھی قیدݨ ویندی پئی ہے، ایویں لڳدا ہے ایکوں ٻہوں مارن۔ آواز آیا، ایویں لڳدا ہے ایندے چھڑاوݨ آلا کوئی نہ۔ پچھاں منہ کر کے آہدی ہے، ہئی تاں سہی، بازو قلم تھی ڳئے۔ رووݨ آلیو، ڳلیاں دے موڑ کٹیندی نانکی حویلی دے بند دروازے دے ٻاہر جنت دے مالک دی یتیم دھی ٻہہ ڳئی ہے۔ ایݙوں معصومہ ٻیٹھی ہے، ایݙوں اصغر دی ماں، اصغر دی نانی، رباب دی ماں، حلب دی ملکہ مسند تے ستی پئی ہے، وال کھلیندی اٹھی ہے۔ دائیاں آہدن، رباب دی ماں، پتراں دی شاہی ہے، وال کیوں کھولیے نی؟ اچا ویݨ کر کے آہدی ہے، نہ روو، مدت بعد میکوں دھی دی خوشبو۔ بی بی آہدی ہے، ایویں لڳدا ہے میݙی دھی آ ڳئی ہے۔ آہدی ہے، ونڄو ݙیکھو متاں آئی نہ کھڑی ہووے۔ 14 دائیاں ٹر پئیاں، آ کے دروازہ کھولا، جیڑھا منظر ݙٹھا، 10 دائیاں مٹی تے غش کھا کے جھڑ پئیاں۔ چار دائیاں ٹر پئیاں، سکینہ دے سامݨے آیاں۔ آہدن، قیدݨ توں کون ہے؟ بی بی جواب نہیں ݙتا۔ قیدݨ بکھی ہے، کھاݨا کھواؤں، تسی ہے، پاݨی پلاؤں۔ بی بی آہدی ہے، نہ بکھی ہاں، نہ تسی ہاں، نہ کھاݨا منگدی ہاں، نہ پاݨی منگدی ہاں۔ دائیاں آہدن، نہ کھاݨا منگدی، نہ پاݨی منگدی، منگدی کیا ہے؟ آہدی ہے، نذر اللہ نیاز حسین، ترے چادراں ݙیو۔ دائیاں آہدن، آپ تاں کلھی ہے، چادراں کیوں منگدی ہے؟ مٹی تے ٻہہ کے آہدی ہے، کلھی نہیں، بازار چ زینب ہائیو آئی کھڑی ہے، گھن لو بھرڄائیاں، ہائیو نال ہن ڳل وچ رسیاں۔ بسم اللہ، آخری ویݨ، روندا ہووے جیندا کوئی نقصان ہووے۔ 1 منٹ دی بقایا مجلس، جتنی ہائے کریں جو 12واں تیݙے تے راضی ہووے۔ عزادارو، دائیاں ٹر پئیاں، ملکہ دے سامݨے آیاں۔ ملکہ آہدی ہے، ڳئے تاں 14 ہاوے، چار کیوں آئے؟ آواز آیا، اے ملکہ، رباب تاں نہیں، 4 سال دی قیدݨ ہے، جیڑھی چادراں منگدی ہے۔ ملکہ حلب آہدی ہے، جلدی کرو، ٻچی کوں میݙے کول گھن آؤ۔ آخری ویݨ، رووݨ نہ آوی تے ہݨ ہائے ضرور کریں۔ عزادارو، دائیاں سکینہ دے کول آیاں، آہدن، آ قیدݨ، تیکوں ملکہ پئی سݙیندی ہے۔ ݙو دائیاں سڄوں ہن، ݙو کھٻوں ہن، ادھ اچ ٹر پئی ہے۔ روندی ودی ہے تے آہدی ہے، کجھ نہ منگساں، ترے چادراں منگساں۔ نانی دے سامݨے آئی ہے، رسیاں آلے ہتھ متھے تے رکھے، اچا ویݨ کر کے آہدی ہے، نانی، دھی ملݨ آئی ہے۔ نانی دا نام آیا، ملکہ حلب جھڑ پئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، توں جو نانی سݙینی ہے، توں کوئی رباب دی دھی ہے۔ توں جو نانی سݙینی ہے، توں کوئی حسین دی دھی ہے۔ مٹی تے ٻہہ کے آہدی ہے، ڳل لا، میں دھی مظلوم او حسین دی ہاں، میݙی ماں۔